حمزہ زبر عین واو پیش اعو ذال پیش ذو اعوذ با لام زید بل لام خڑا زبر لا باللہ ہا زیر ہی باللہ میم زیر می نون شین زبر نش شین یا زبر شی من الشی طا کھڑا زبر طا من الشیطان نون را زیر نر را زبر را نر را جیم یا زیر جی نر رجی میم زیر می نر رجیمی اعوذ باللہ من الشیطان الرجیم